قبضانی تام رنگ یوونیای بعضیش میگن که قبضانی رنگ قرغانیای ایوون هم نیستم ای قرغان هم نیستم دختر автовокзалم پدرم ای اوچم جدا شدگی 5 نیم زندگانی کردم ای شوهرم جدا شدیم وقتی که حامله‌دار بودم در قدم بچه‌ام بود جدا شدم رو اومدم درماندی مرا نبود بی تو دوا بله میگم رشکی زنک داره مردک نداره بخیر اگه رشک بود جنگ بود اگه خبر نزبینی بود عاشقی بود میگذشت میره ولی اوچم بعدی که مثلا شوهر یکمش جدا شده شوهر کرد یکم استادی ما سعدی اسماعیل فوری عربشا اوچم ای وقتشم دوره دختریاش رقصه بدگی بعد استا بعد حافظه شدگی ایدان دهقان بچه اول دمی بودیم جمعه پومد تسرم توقی رقص میکردیم توبه یگان بار بروت موندگی هستن نه مایده بودم خورد بودم و چند را وقتی که پرتافت که خودم به پدری کشیدم در بدری کشیدم نمیخوام که فرزند بکشم تا حاضی همین عذابم همه چی برای فرزند اکای فخریدین با همراه در میراج گشت گفته که منیجم ما را مثال نبرآمده است ما دختر میگیریم سبب جدا شدن در شوهرم خیر کرستیگه نمیخوام که اگه کسا گنده کردن سیاه کردن ابدی که اویلا دار شده تمام نسبت فرزندش مهرش کم شد قهر نکن تو یار قهری مرا نیار تا نشوه بشه من شوهر کدگی نبودم ای چه حسابی که مثال ما مخلصا را گنده نمیکنم بعضی آدمای هستن که نمیفهمن در همین دنیا همین زندگی هیچی ندیدم از زندگی خودم ندیدم ای بختم ندیدم من نغزیده گرفتگی؟ بله قریب 7 سال کشتم نه که ماشیش با ما ممکنه خودم های کنم خانوار اما؟ خانوار نخخ ماشینه بنای مکنه خونه را بنای خودش کنه مردک در درخت کشان نسته که مثال بری بچینی و گری بری دست که خیلی مثال آدمی مومین مسلمانی که چه خیلی که زن و فرزندی خیچه نگاه میکنه چه خیلی که اویله خیچه نگاه میکنه مثال همه خیلی مومین مسلمان باشه که گل خار داشت من ندانستم شیرین یارکم یار داشت من ندانستم رحیم پروداکشن. سلام علیکم دوستان هواداران سامانه رحیم پروداکشن برنامه سیرهای نقطه منظوری شما میگردد مهمان برنامه نوبتی ما حضور داره یکی از چهره‌های شناخته اپای منیژه بانو یعنی منیژه عربشو شما رو با برنامه خوش آمدید میگم اپای عزیزی من و تمنیات خود رو با کلی آن افرانی که این لحظه ما رو تماشا دارد بیان میکردید. تشکر زیاد. سلام علیکم مخلصان عزیز رحمتی کلام که شما مرا به این برنامه دعوت کردید. تشکر زیاد اپای جان عزیز تایرم یک قسمتی سوال جوابای برنامه بله الکی تماشا کردگی هستین همین برنامه ما را یگان بار یکم سوال با شما چونی داده می شود اپای جان عزیز من که آید اختون معلومات میدادید در کجا تولد شدگی نه عین حال با چی کارو مشغول هستید؟ راستیگه بسیار مخلصا مرا سوال میتن یا ای پیش میبینن میگن که اپای منیژه تی یوونی و بعضیش میگن که تای قرغانی میگم شما که نه ای یوونم نه ای قرغانم میگن قبضانی تام رنگ یوونیای بعضیش میگن که قبضانی رنگ قرغانیای ای یوون هم نیستم ای قرغان هم نیستم دختر автовокзал در خوردم کلان شدگیم مکتبی 92 خوندگیم تا حال خیلی معلوماتی ولی ندارم یعنی معلوماتی میونه بله بعدی مکتب میونه را ختم کردم با زود شوهر بارونی همین بسیار خدمت همین خیلی عادت دایده همین بود کرده دختر تیز شوهر رفتیم جان خلاص شوم تشکر زیاد یک هزار بود اپا جان عزیز دیم سوال پدر مادر در حیات هستن؟ راستیگه مادرم هسته پدرم نیسته پدرم ای اوچم جدا شدگی ما را کتی اپم در دستی ماما موندگی ایم وقتش تا حاضی خیلی کتی ماما میستیم خدا بشکر که با آبرو مقصد ماما مورا شد داد شوهر داد خیلی در نصیب تقدیر نبودم خیلی جدا شدیم تا حاضی کتی مامام زندگی میکنم شوهر کردم ای شوهرم 5 نیم زندگانی کردم ای شوهرم جدا شدم وقتی که حامله‌دار بودم در قدم بچه‌ام بود جدا شدم رو اومدم خدا بشکر حاضی بچه‌م صنفی دو میخونه 8 ساله به پدر خودم هم خیلی کلان کردم شد چه خیلی خودم به پدر کلان شدم هم خیلی فرزندم به پدر کلان کردم تا حاضی در تربیه مامام خاله‌هام توانم خدمت بچه‌م شما در حیات کی نیست که هم خودتون به پدر و مادر کلان شدین فرزند شما به پدر کلان شدید خیلی راستیگه خیلی قینده کدام مادر میخواد که فرزندی به پدر کلان شود اگه مادر چیزا نمیخواد خیلی قینده خیلی نصیب تقدیر همه خیلی بود کلان شده است فوزی مادرتون
оилаи нав кардагия? бале очам баъди ки мисол ай шавҳар якамиш дидо шуда шавҳар кард бози худо ба шукр 2 фарзанд дора. Рафтомад дорен? бале ҳо модарам кати рафтомад дорем мерем миём хонашда местем ҳамроҳи амо пияндаатонам рафтомад ҳамаш аст? ачи хеле ки меҳре ки хайростигар меҳре ки мумамда дорум ихе очамда камтар меҳр дорум барои чи ки пеши мумамда калон шудам пеши холонда тавоюмда калон шудам аяму сабаб камтар меҳрам камтаракай модарамда не ки вақте ки мисол майда будам хурд будам очам мора вақте ки партофт да дасти мумам шавҳар кад рафта камтар ки уже беақл будем ақл надоштем а вақте камтар калонтарак шудем халос хел худо ба шукр очам кати рафтомад дорем хаку меҳр ҳастай вай модарай мисол вай 9 моҳ 9 рӯз мора дар шикам мисол нигоҳ кард ҳастай меҳр ҳастаю хаку бисёртар меҳрам мумамда. шумо опаи манижа айхурдӣ дар ҷодаи санъат набудем? Не тамоман дар вақти мактабам ягон ҷашну маросимот ягон завқ ягон шавқ буд ягон баромадо доштем? вақте ки мактабда мора баромадо мешудак фақат мара мегуфтанд ки манижа ту ҳофизагӣ мекунӣ ёки манижа ту рақс мекунӣ мегуфтанд муна ростига ма айхурдӣ ҳамин санъаткория дӯст медоштам ман очаи худам санъаткора очаам пияндарам санъаткора мара модари шумо чӣ хел санъаткора якум махфӣ набошад? очаи ма ай вақтшам давраи духтариёш рақоса будагиай баъд оста баъд ҳофиза шудагиай ҳатто ҳозира ҳофизагиам мекунам очаам ҳофизагӣ мекунам пияндарам авай бале агар махфӣ набоша номшона гуфта метавонед? Холисамо. фамилияшон чи? Давлатмамедова. пияндартон ки? пияндарам Султон Мансур Султон. на дӯстони азиз бу бихоҳем модари апаи менеҷерам қати падари наваш дар баромад даъват мекунем яъне барои ки сирҳои навта ҳама чизай мегзарем ба давоми суҳбатҳо. баъд мактабда будам ва маълимо мегуфтанд ки мисол менеҷер буро рақс кун рақс яка кун мебуромадам рақс мекардам ма мактабда ҳам хел будам ки ранги бачасифат будам мада фарқ надошт мисол чӣ роле мегуфтам мебуромадем бозӣ мекардем хеле майда набуда бачагия духтария фарқ надоштаг муна мебинедем ки мисол файзигил вайша дар майдон деҳқон бача авай да мебуромадем ҷома пумад саромо тоқи рақс мекардем тоба ягон бор бурутт мондагӣ ҳастанд? не не буруд мондагӣ нестанд ҳам хеле мебуромадем рақс мекардем бале ана баъди ки мисол баъди ки мактаби миёна хатм кард баъди шавҳар кардем баъди шавҳарам ҷудо шудам баъд як ҷо кор кардем баъди вай ки кор кардем дидем ки корум камтар маош камтарака баъди ки кора бас кардем бо ҳамроҳи саъди якум устоди ма саъди исмоилов гуруи арабшо бо ҳамроҳи ҳавай ба одноклассники шинос шудем гуфтем шаки ҳамхе гап задем гуфтем ки ман мехоҳам ки ҳамин санъаткор шавам ростига ба хурдӣ мехостем санъаткор ҳофизагӣ мекардем да баъд саъди гуфт ки метавонӣ бозӣ кардан гуфтам ҳо баъд гуфт ки сешанбе санъатча дорем гуфтан дар ғара мерем кати мо бира рафтем катишон санъатча бозӣ кардам ай ҳамои ҳисоб санъатчара бозӣ кардам уже тарс дар дилам буд метавонам наметавонам ки хеле озод бозӣ кардам баъд дар гуруҳи арабшо гирифтам яъне устоди аввалини шумо Саъди Исмоилов аян пас барои чи шумо ай гурӯҳи Саъди яъне ай гурӯҳи Қурбон Ҳикматов ҷудо шудем ҳамроҳи яъне устод Фахриддин ай сабабе ки ростига мо мисол соз буд баймон санъат мо хушрӯ рафтеста буд ягон чи группамон гурӯҳи арабшо хушрӯ рафтеста буд ягон чиз набуд ай сабабе ки ростига хай зиндагӣ пастию баландӣ дора ай ҳамун сабаб моро дар тарабхонаи Сафаралӣ мора консерт мондан ман акай Фахриддина мондан суратшона задам баъд мо рафтем бозӣ кардем ки дар инстаграм партофтан сурата Қурбон Ҳикматов дид да акай Фахриддин занг зад навис гуфт ки чӣ ба бровай кардем гуфт менеҷера наброр гуфт ҳамхе гапошон мобайншон рафт гап нофаҳмиё шуда баъд камтар кати марам нофаҳмиё шуда гапамон аяму сабаб баъд мо кати акай Фахриддин хумон гурӯҳ кушодем шуморо ягон кас совет дод ки ҳамхел группаи шахсӣ худтон кушонед ё байни шумову акай Фахриддин ин маслиҳат чи? ягон маслиҳат кардагӣ набудам ягон чи даже дар фикри ман чиз набуд акай Фахриддина маслиҳат идеяро ба шумо акай Фахриддин пешниҳод кард акай Фахриддина маслиҳат доданд ки мақсад худтон раст ки мисол ҷудо шуде худтон гурӯҳ бикушоед баъд кати акай Фахриддин ама паси ма кати гап задем маслиҳат кардем баъд ами канале ки кушодем Фахриддини арабшо ва менеҷер кушодем баъд ами санъатчиомро пеш бурдан гирифтем баъд ай Қурбон омадан ҳамроҳи ки кор кардем бо ҳамроҳи тоҷикон груп Меҳроҷ ва ина як ду рӯзи дига боз яда гапи дигара шунавидем ки бо ай Фахриддини арабшо
бо менеҷер араб шуд ҷудо шид. бале иш бо сабабаш дар чӣ боша? ин сабабаш дар чие ки рости гап дар вақте ки саначора гуфтар мекунем хай мерафтем дар як рӯз рости гап дута санача мекардем якта мекардем ихе буд дар канали меҳроҷ дар канали тоҷикон груп мерафтем баъде ки мисол камтар рости гап камтар ма мазам гирехт ду рӯз мазам гирехта натонистам айҷом хеста гуфтан ки мисол санача мебурем ман гуфтам майлиш натонистим санача буромада акай Фахриддин бо ҳамроҳи дар меҳроҷ гашта гуфтае ки манеҷа мора мисол набуромадестаи мо духтар мегирем ай ҳамин сабаб яке ма камтар рости гап дар хидм хима камтар безебис кардам ки мисол одамизод касал меша як проблема пеш мебиёяд бояд одама бифаҳми мара ягон чи нагуфтану дар дигар одам гашта гуфтае ки мисол ма духта мегирам гуфтам раст ки духта мегирам гуфтам марҳамат брава бигира гуфтам ма санъатм бошама дар любой мисол дар любой ҷо ма санъатм пеш бурда метавонам аллакай шумо ҳозир ай Фахриддинам ҷудо шуден ай группаи Қурбон Нигматов шумо ҳозир дар байи мондагин куҷора бо пеш мегиред ма вақте ки ёзиями ки мара гуфтак мероҷ мара гуфтак ки манеҷа гуфтак биё мисол санъат гурвайтона пеш бурдан бигӣ ман гуфтам ма дигар намекунам гуфтам ман дигар мисол ма дигар ман гуфтам ами санъатча умуман намекунам гуфтам бо ихе истодам гуфтам ки вақте ки агар ки ман рафтама канали Қурбон Нигматов мерам абрадна пеши устоди хидм пеши Саъдӣ мерам барои чӣ ки ма ихе каҷ будам мара Саъдӣ рост кардагия якум устоди ма Саъдия ба ай сабабе ки мисол ай рӯи ҳурмат акай Фахриддин устод гуфта ҳурмат мекард беҳтарин ами воқеа дар байни шумо шуд боз ба пеши устод бармегардед бале вақте ки акай Фахриддин дар би канали ами тоҷикон груп рафтеста буд хушрӯ рафтеста буд ман намедонам ки иҷа чихе кадом касе албатта ки мумкин ки Фахриддин ягон кас гап ёд додагия ё ки ягон чӣ кардагия гуфт ки дигар канал мерам ман гуфтам акай Фахриддин вақте ки шумо дигар канал рафтем ман каба дигар санача бозӣ намекунам баъд аз он ки ай группаи Қурбон буромадан қатъи группаи тоҷикон груп будем хушрӯ рафтеста буд бо кадоме мисол кадом касе буда ки байд албат мумкин ягон сабедник ёфта гуфт ки дигар гурӯҳ мерам ман гуфтам раст ки шумо дигар ки гурӯҳ рафтем гуфтам ман санача бозӣ намекунам гуфтам ман меҳроҷ дам ҳамин гапа гуфтам ки ман дигар бозӣ намекунам ай ҳамун сабаб мисол ки дигар гурӯҳ рафтан мисол ози мо ай канали Қурбон Нигматов буромадем на тоҷикон груп рафтем мисол як канали дигар бурем мисол иҷа мо мисоли гап мухлисо моро дигар хел мефаҳманд мегӯянд ки мисол айби худчонам ай мисол намегӯянд ки пул дар иҷа бисёр метаҳанд кам метаҳанд ихе чизе фикр намекунанд ай ҳамун сабаб ман гуфтам раст ки мисол ай сипаридан дар кор неста бо абрада ҷои аввали худам беҳтарин худованд бо группатона муваффақиятша зиёд кунад акай Қурбонам акай Саъдиам ки аз беҳтарин бародарони мо аст бо ба қисмати зиндагӣ бармегардем апаҷон ин тема хотима ёфт мухлисон чизе ки тонистем апай манеҷа барои шумо пешниҳод кардем саволи дигар баъди хатми мактаб гуфтем ки ба шавҳар баромадам шумо нағздида гирифтагиен бале қариб 7 сол гаштам дар байни 7 соли гаштагӣ шумо ягон муносибати бад миёни шумо ва нағздидатон набуд аку буд фақат рашк аку чихе бугӯ мегӯянд ки рашки ки мардак дора занак надора аку не рашки занак дора мардак надора бохе аку рашк буд ҷанг буд аку хабар нағзбинӣ буд ошиқӣ буд мегузашт мерафт сабаби ҷудошавӣ шумо аз шавҳартон дар чӣ буд сабаби ҷудошавӣ ман дар шавҳарам хак рости гап намехоҳам ки ягон каса ганда кадан сиёҳ кадан и зиндагия мисол нофаҳмиё мешава ку иҷа ваёрам гунаҳгор будам марам ёш будам марам беақлӣ кадагӣ будам яъне камбудӣ ай ҳар ду тараф шудагия шумо то ҳозир ягон хусумат надорем шумо барақаси шавҳартон ҷудои санъата интихоб кардагӣ не рости гап ай гуфтестам ман хурди ҳамин санъаткория мехостум баъде ки мисол чихе бугӯм худам хостам ки санъаткор шавам барои ки як чиз айда пайманҷа бисёри одам барои нағзидаш барои шавҳараш тамоми корро мекунад шояд хуб боша ганда боша бояд ман ҳамира бисӯзонам ин чиз ҳатман ҳаст барои бисёри касо ҳамин чиза мегӯяд дар шумо чиз набуд фақат шавқи кӯдаконае ки дар дили шумо буданд ман то ҳози даже умуман дар фикри хайли ҳамон одамам нестам даже барои вай мисол барқаскориам намекунам тамоман дар фикри ман нестам фарзандтона хабаргирӣ мия меравад фарзанд уже қариб 2 сол меша хабар намегирад анеки хай алимент меспорад алимент пули давлатие ки ҳамуша меспорад ба ғайр аз ягон либоса пӯшокаи хӯрокай ягон бор рӯпарӯ шудем қатиш абади ҷудо шудан рӯпарӯ шудем мисол мемад фарзандша хабар мегирифт мерад абади ки оиладор шуда тамоман нисбати фарзандаш меҳраш кам шуд
و بعد اویلای دیگه بله. برپا کردن شد. بعدا شما شوهردار نشینید؟ نه. تو حضور جدای صنعت کار. بله راستی گپ پیشی گفتم در همه برنامه ها مرا میگفتن که من اینجا شوهر کرد من اینجا شوهر کرد راستی گپ وقتی من در برنامه شما روز شما میگم که من شوهر کردگی نبودم ای چه حسابی که مثال ما مخلصا را گنده نمیکنم بعضی آدمای هستن که نمیفهمن بسیار گپای بزیر میگفتن بسیار گپای میگفتن که مثال در یگام جا توری نمیگیریم هم سبب گفتم که من شوهر کردگیم مثال شوهر کردم زن دیگه میشتم گفتم بعد کمتر گپاشون پس شد گپاشون پس شد لیکن در همه جا میگفتن که مثال من اینجا شوهر کردگی لیکن من شوهر کردگی نیستم انا دیدم دوستان عزیز منیجر افشان این سیروش فوش شد انا کمیت که اصلا خلیم باز دلار جمع کنه راست شد را بگیره در فکر شما شوهر کردنی هست؟ اگر راستی گپ اگر یگام آدم مؤمن مسلمانی که اگر من نمیگم که مثال مرا زن یکم بگیرن نه من این چیزا هیچ وقت مثال وای نمیکنم مثال آدم مؤمن مسلمانی که چه خیلی که زن و فرزند خچه نگاه میکنه چه خیلی که اویله خچه نگاه میکنه مثال همه خیلی مؤمن مسلمان باشه که مرا به جای زن خودش فرزندی مرا به جای فرزندش بدونه مثال مرا نگاه بین کنه مثال خونه و در کنه چی برام میکنه فرق نداره اویله داشته باشه نداشته باشه یا اویله دیده باشه اویله دیده هم باشه مثال جدا شدگی هم باشه اویله دار هم باشه مثال به جایی نباشه مثال روزگی هر دو طرف بله قبول میکنه نه جدای صنعت بعدی اویله داشته میپرته نه ما با اون مثال این خلابت که اگر که مثال شوهر من راضی باشه که مثال ما صنعتکاری ما با شما پرینسیپل خود نمیمونه میگم که ما صنعت ما نمیپرتم بهترین اپا جان در حیات در صحنه چه میبینیم در فیلم ها میبینیم در سرایندگی میبینیم همه وقت میخندی هایتاس کرده گم میزنیم دستو پشتی بر مقصد بسیاری کس خیال میکنه که شاید در زندگی شخصی هم همه خیلی آدم باشه برای که مردم خودمون بسیارتر باطنا نیز ظاهرا آدم نگاه میکنن اگر در شما در برنامه همه خیلی کرتا پوشیدگی باشین شما دختری یعنی خوب بهترین اگر که لباستون بیزه باشه شما الکی نامتون دیگر خیلی روه پس زندگی که ای صنعت بیرون قطعی اویلتون مثل اویله شما هزی که فقط فرزندتون مادرتون همراهتون نیست بیبیتون که همراه اما اویله شما ایسو باشه در زندگی یکون جایی هست که شما را عذاب بده بله کدوم؟ این چیز من عذاب میتر استیگم که وقتی که هر فرزند با پدر مادر خود زیب داره وقتی که سرجم اویله مثال این دیگر رستیگم من خودم برای همین در چی علامو میکنه که مهر پدر مادر من ندیدم تا هایزی ندیدگیم مثال ای وقتش ندیدم تا هایزی خودم عذاب کشیده خودم فرزندم کلان کردستم مثال دست میرسه اوچم هم یاردم میکنم که مثال دست میرسه اویله مثال اوزی که زندگی میکنم اما را یاردم میکنم هسته این چیزی که مثال مرا در بایه که مثال در همی زندگی ای همی در همی دنیا همی زندگی هیچی ندیدم از زندگی خودم هم ندیدم ای بخت هم ندیدم یعنی ای هر دو جانبه؟ ای هر دو جانب هیچ ندیدم فرزند شما چند ساله با؟ خدا بشکر 8 ساله 8 ساله یعنی پدر ای مادر فرق میکنه یگون بار با شما سوال میده که شما زبان کوتاه شدگی باشن که آیا پدر ما در کجای؟ بله میگم یعنی همه سوال ها هستن شما در جواب چی میگین اپا جان؟ میپرسم اکیوچه جان ای چی سبب شما ای دادم جدا شدیم خیلی میگم بچه هم آلی کلونش هم کم در کلون تره کشتی بعد میفهمی دیگه سوالا میده نگم چی نمیگم همه وقت که فرزند آیدی پدر گپ زنه شما موضوع را کار میکنه که دیگر گردن دیگه میکنم که عذابی که خودم به پدری کشیدم در بدری کشیدم نمیخوام که فرزند بکشم تا حاضر همین عذابم همه چی برای فرزند یعنی تمام کوشش های شما تمام عذابی که در صنعت ها میکشین همه قدر دشنامه همه قدر گپای میشنین برای زندگی فرزند خوب کردن انشالله ما باوری دارم که پگه دستگیری تو میشه برای که چنین مادرم هر کس نداره هم شما هم مادرین هم پدر برای که این اشک شما اشکی هست که همه غم شما در اینجا گفته نمیتونه رفع جان برای که گریه نفس چخر خودش هم معنا را داره بخشش زیاد که اگر برای که برنامه همه چیز هست میخوام مخلصون بفهمم که زندگی شما دیدین دوستان عزیز منیجه که شما میگن های خیر های خیر هر یک کدام در دنیاش غم و درد داره برای که
همه را در مخلص بگه ایم نمیشوم مردم خیلی فهمیدنش به نهایت که نه اپا جون که همه را یک نمیفهمند دوستان عزیز بیا با یک قسمت سوال کمتر خزیقتر میکنیم خرسانتر کم میکنیم که بخشش کمتر گریه کردین بسیارتر در اینستاگرام در سامانه یوتیوب ویدیوی شما را میپرتوید بسیار صنعتکارای تاجیکستان به نهایت در سطح بلند میبردارند صنعتکار که هستم صنعتکار می صنعتکار معلومات چقدر دوست میدارم راستیگه بسیارتر مخلص کدام صنعتکار هست شبنم سوریا زلیخا محمد شایی و صدرالدین اجمیدین بهادری غفورزاد بعد خدا رحمت شاد روان بهرام غفوری بله سرودی ای کدام شوزی در این برنامه ما زمزمه کردن میتونی بعد من اینجا دعوت فرم بسیار دوست میدارم واه مخلص ارشدی شما هم که بهترین شخصیت بود هست توج را که سروداش توج را در بین مردم هست جاویدان ماندگی خیلی که یک سرود زمزمه میکنی یکی زمزمه کنم با شما در کدامش که معقول باشه خواهی نه منیجه خواهی نه زلیخا خواهی نه شبنم خیلی بیا ای منیجه و اپای زلیخا و اپای شانم ای هر سیش کمتر ککی برای که هر سیش چهره شناخته مردم تاجیکستان یعنی صنعتکار تاجیکستان دلم دل درمندی مرا نبود به تو دوا خبری قلبی مرا بشنوی بی وفا دل درمندی مرا نبود به تو دوا خبری قلبی مرا بشنوی بی وفا خبری قلبی مرا بشنوی بی وفا بیا مرا یار بگیر مونس و غمخوار بگیر برای خود جانکی من یاری وفادار بگیر بیا مرا یار بگیر مونس و غمخوار بگیر برای خود جانکی من یاری وفادار بگیر برای خود جانکی من یاری وفادار بگیر دستکی یار به دستم دشمن نکرد به قصدم ای چشمکای تو مستم نپران ابروتر نگاه کنم روتر میجاو ابروتر نگاه سری میجگان چشمکای خوش روتر قهر نکن تو یار قهر مرا نیار تا نشوه بشه بخاکی پام تو زاد بیا آشتی کنم جور دل خونه داغ در جگری لیلی و مجنونه بیا آشتی کنم جور دل خونه داغ در جگری لیلی و مجنونه تشکر زیاد اپا جون عزیز کمتر برنامه را تمام میکنیم بعد با اپای شبنمی سوریا سوال دیگر با شما چنین داده می شود که در آینده چی مقصد داریم؟ در آینده مقصد دارم که ایروی همین صنعت ما پیش برم پول جمع کنم خانه خرم ماشین خرم با همین صنعت ما دوام دادن میرم یعنی همه کوشش با برای صنعت بله برای خودم فرزندم صنعت اگر یگان نفری پیدا شود همین شرایط را برای شما پول ماشین خانه را مهیا کنه یعنی شما را بزنی بگیرن شما راضی میشین؟ کو بگی بیاروش؟ بیاروش چی با راضی نمیشین راضی میشین؟ نه دوستان عزیز چخیلی ماشین بشه فرق نداره؟ فرق نداره فرق عموما نداره همین ماشین داشته باشه شاید پیاده نگرده دیل در کار نیست ها؟ همین ماشین داشته باشه شاید نه که ماشین شا بنا ممکنه خودم های کنم خانه را ما؟ خونه را نخیر ماشین بنای مکنه خونه را بنا خودش کنه در ماشین زندگی کما میتونی را؟ بهترین دوستان عزیز یک حزل بد مقصد کسانی که صدقا هستین دختر یک کسی میگن طلبگارش 1000 کس 100 کس مقصد نصیب کسی دو باشه میبینن دوستان عزیز فقط کسانی که میخواین مثال ادرسوشن اون بدرین لایک کابیچین کامنتر در بنویسین ادرسوش ما خیلی مسخرهتون میگم زیاد نشه همین شرایطو باشه نه اپاجون عزیز بهترین قسمت سوال جواب میگذاریم اپاجون گروه های عرب شده گشتن رفتن تو این پیشنهاد از جانب شما ختم بود یا گروه برای شما پیشنهاد کرد نه این پیشنهاد ای خودم بود ما خودم از گفتم تو نکو مثال چند باین ای گروه های توجیکان گروه پریدم با دیگه گروه بسیار خیر رفتن مرا بسیارتر آزادتر در تو دامی
قربان حکمت کنن قربان حکمت خدم ای پیشنهاد خدم رفتستم صحنه‌چی حجبی رول بازی میکنین اساسا همین را برای مبلغش بازی میکنین یا صحنه‌چی هم حواس داره صحنه‌چی ده حواس دارم حواس داره بله. گپی مردم شما را یگون نه. در رو افتاده نمیکنه یگون تکلیفام شدگیان اکو شدگیان نه که من رستیگم اهمیت نمیدم وخوری قطعی یگون تاش مرسو یعنی یک جای شدگی هستین فقط وخوری یعنی سر یک میز نشستن یک پیلا چای نوشیدن با یگون مخلصی اشدید بله ها تا ها من مثال مخلصام زن میزنن رستیگم با جوشم مثال دستگیری میکنن مرن مخلصام ای زمین تا آسمان می ندارم مثال من دستگیری میکنن زن میزنن مثال دعوت میکنن اگه اونجا میریم میشینیم با مثال چه خیلی که میبرن هم خیلی مثال میشینیم هم خیلی برن در خونه میمونن من خیلی مبینشون اگه فکری بد بعضی آدمایی گفتستن که هستن فکرای بد دارن ما باید کسی گپ نمیزنم لیکن آدمایی که مثال مرا اپا گفتن حرمت میکنن رنگ اپا قیمتی گرفتگیان بعضی یک خیلاش هستن یک تست زیویدین تا در میشه مثال همچنان که دودار قبول کردگی میشه بسیار در پسی و بلدیو کتیمه و یا هستن بسیار آدم‌ها هستن بسیار مخلصم هستن که یگان فکری بد ندارن نسبت من یعنی دستگیری میکنن همچون اکا و خوار اپا و دودار همه خیلی مناسبت هستن بهتر از جدای صنعتکاری حجم نگاری در یگان جای دیگه هم با حیث سراینده کار و فعالیت میکنی؟ نه این حال؟ نه بازی نه که کوشش دارم که حافظگی من پیش برم فرق نداره یگان طرفخانه یا یگان جای دلخوشیه فقط برای صنعت میخوایی ها؟ نه توزیره در یگان جا کار کردگی نیستی؟ نه بهترین اپا جان چند سال هستی؟ 28 در اویله چند کسی؟ 4 دختر پیسر نیست در اویله تو؟ نه 4 دختره اویله دارن اپای خواهر شما؟ بله خدا بشکر اپام اویله داره خواهر دیم گیم اویله داره مثال خیلی خدم مثال شوهرم جدا شدگیم در نصیب تقدیر نبود یک تگه خواهرک مسته مکتب میونه میخونه از شوهرتون جدا شدین چند سال شد؟ 5 سال در 5 سال یگون کس در خونه شما اصلا خالی اومدگی نیست؟ اومدگی پس برای شما چی شما قبول نمیکنه؟ برای چی که رستیگه اولی در فکر شو کردن نیستم نمیخوام شو کردن بجای خودم برای فرزندم هم پدر شدگیم هم مادر شدگیم نمیخوام ولی شو کردن فرزند یگون بار میگوی که ما مثال شوهر میکنم تنها میگیرم مثال پدری نمیوی همه چیزا رو با فرزندت میگوی یگون بار یا شوخیت یا مقصد صمیمی بعضی روزهای میشوه که بچه مرا میگه که مثل گپ در خونه نفهمی ها میشوه خیلی زندگی پستی بلندی داره میگه که اوچه جان میگه بیا خونه گیریم بریم میگه که اوچه جان بیا شما شوک نمیگه بیا شما شوک نمیگه شوک نیره میگه خمو خونه گیریم خونه خمو دخمون عدل زندگانی کنه میگه این چیزا رو بچه هم میگه میگه بچه جان مثل گپ مردک در درخت کشان نیسته که مثل بری بچینی و گیری بری نیست که خیلی مثل مرد حاضر مرده کم فهمیده نمیشه زنه کم فهمیده نمیشه و حاضر برای اون گفتم بچه جان صبر کن طاقت کن چیزی که در نصیب باشه مثل شوهر کردن باشه مثل دیگه میکنیم نباشه خیلی خداوند خودش وقتی که شما گفتین من شوهرم جدا شدم فرزندی من در بطنم 5 ماه بعد جدا شدن همراه بیبیتون زندگی کردن در بالای شما پیسر نبود که دستگیری کنه مثال بیبیتون توقع از خشماندای شما از نزدیکتون یگون کس دستگیری کردگیه وقتی که من شوهرم جدا شدم بچه‌م در قدم 5 ماه بود دادای محمد میرفت میومد تا 3 سالگیشه خوشروی یاردم میکرد فرزندش ایگان چیت کم بودی نمیکرد شما یعنی بعد جدا شوی هم فرزند تولد کردن یگان تنقیصی از زندگی اخلاقی بشکن نداشت نه خوشرو فرزندش خوشرو نگاه میکرد ایگان چی کم بودی نداشت وقتی که اویله داشت بعد نسبت فرزندش میهاش کم شد بعد دیگه نگاه نکرد فقط حوزه همین الیمنت چمیو را میسپره تمام فقط در جدای صنعت سرود میخونین همروی استادتون همراه فخرین حجم نگاری یگان سرود علموار ایختون تیار کردگی هستین؟ نه وقت تیار کرده استم تو حال ندونین؟ فقط زمزمه سرودهای حافظهای دیگر؟ بله چی سرود تیار کرده سین اپا جون عزیزم؟ یک 3 تا سرود ایوچمه ایوچم با شما توفه کردگی؟ بله ها یک 3 تا سرود اوزی با امود با نویسته استم از سرود کم کم شاعرگی هم میکنم مادرشون؟ بله ها بیشتر سرودو ای حیات می نویسن اگر مخلصو خواهن شما همراه مادرتون در برنامه ما اشتراک کرده میتونی؟ البته
قبول میکنن مادر بله شما؟ بله نه دوستان عزیز بله. با یک برنامه با ایسیر سیر میبریم اگر با همراه مادرش دعوت کنیم به نهایت زور میشه. شما همراه مادرتون وقتی که روپارو میریم مثلا سلام علیک میکنین چی حسی در دل شما؟ راستیگه من مادرم کتی رنگ دیگونه‌ایم. رنگ نمی چه خیلی که دیگونه کن خیلی دیگونه مادرم کتی. مادرم وقتی که اوچه مرا زنگ میزنه اوچه با زنگت میزنم. میگه اخ باسی میگه که بچه‌م قایتم صنعتکار نبودی کتی مسوز گپ میزدی صنعتکار شدی تلفن مرا حتی برداری رنگ دیگونه موچم کتی. یگان بار بحث کردگی هستین؟ نه. انتخاب شوهر از جانب خودتون بود؟ نه. زندگیتون رو ویران کردین؟ یگان بار با شما خانواده نزدیکتون طعنه نکردن که ها ما وقتش گفتیم که ایرا نگی فلان بهمدان ایرا بگی زندگیت خوب میشه نه این بچه صاحب تخت و بخت خیلی همه چیزا نبود؟ راستیگه وقتی که من بعدی که مکتب تمام کردم 20 سال خانم استاد میومدن میگفتم نه نمیگم ما همین رو میگیریم میگفتم دادای محمد هم میگفتم فقط همین رو میگیرم وقتی که گفتن مرا گفتن خونگی گفتن که ای دختر مثلا کتی آینده نداری مثلا اویله ایو نمیشم خیلی گپا میگفتن اونا نکی من فقط به خاطر نزبینیم همین آدم انتخاب کردم میگن که بعدی که جدا شدم بود روزایی بود که مثلا یک جنگ میکردن تنه میکردن من بعضی وقت بچه من یکمش میگفتن بود این روزا بود. اپا یک سوال دیگه تون میتونم یا کمت ممکن زندگیتون داشت سخت برسد وقتی که از شوهرتون جدا شدین بعدی 7 سالی عاشق کردین جدا شدین شما از زندگی خودتون پشیمون نشدین که چی با ما همه را گرفتن چی با قطعی همه زندگی کردن مقصد بود ما در وقتش وارد توی که دیگه کسی میگرفتن لیک تو روزی که دربار شوهرتون دین یکون جنگ دوام میشید این فکر رو در سرتون نبود روزی که جدا شدین بعد این فکر رو در سر شما وقتی که من مثلا در خونه خچون بدم جنگ جنجال میشدم این قدر دکاوی نبوده وقتی که مثلا جدا شدم خونه مامان اومدم هر فرزند و هر مثال و در خونه پدر مادر خودش زیب داره وقتی که چه خدمت چیزی بگن او قصختم نمیرسه وقتی که یک از فرزندی مرا مثال میگن که عجب خیلی عجب شی تلخام میکفی چقدر علام میکرد که کاش که میگفتم همین آدم نمیگرفتم ای گرفتگی من ای گشتگی من همه چیزم پشیمون شدم که مثال حیات مسوزا موبایل راه کردن جنگ کردنی خود در فرزند نمیتونه دیگه کسی یک گپ بگه تمام خاک مادر فرزند شکی جنگ نکنه نه مادر نیست ای خلیگانی بد میشه در تربیه فرزند جدیه نپجام بله مثلا مکتب علاقه صنفی داشتیدن و فکرم درساش نگاه بین نماشه مثال وقتی که میشه که مثال من خودم در مثال سند می نگم میرم سیونکه اگم میرم خونه گو نگاه میکنم مثال وقتی که روزی که در خودم در خونه باشم خیلی خودم نگاه میکنم بهترین اپجام یک چیز دیگر ما وعده دادیم که باید یک صورت دیگه شبنم جان میخونه خواهشری شبنم سوره خدش میخونه گل خار داشت من ندانستم گل خار داشت من ندانستم شیرین یارکم یار داشت من ندانستم به ما سری گلزار داشت من ندانستم با رقیبی مکار داشت من ندانستم اما صدقه و ما صدقه ایت اما صدقه و قشای پیوسته ایت از یارم جدا شدم و ای بخشکیت خاک در سر عاشقی دو روزیت از یارم جدا شدم و ای بخشکیت خاک در سر عاشقی دو روزیت هی گل خار داشت من ندانستم گل خار داشت من ندانستم شیرین یارکم یار داشت من ندانستم به ما سری گلزار داشت من ندانستم تشکر زیاد آقا جان سلامت باشید خیلی در اینجا برنامه را به انجام رسانیم در انجام برنامه یکان چیز گفتنی هستی با بحر مخلصان و اون افرانی که این لحظه ما را همراهی کردن تا آخر برنامه تماشا کردن و مخلصای اشدی شما هستن و مخلصای خود گفتنیم که هزار رحمتی کلان یک بار دیگه میگم که مثال مرا برای برنامه دعوت کردن وقتی که همین برنامه که از ما را تماشا میکنین کنه که شما احترام را خواهش میکنیم که در کامنتاری هرگاه پذیر ننویسید برای چی که بعضی آدم‌ها هستن که هر خیلی گپا مینویسن مثلا نمیفراتون را تماشا نکنین
وقتی آدمایی که مثال میخوان تماشا کردن همه تماشا کنن. هزار رحمتی کلان از زمین تا آسمان شما را می ندارم. شما ما را مثال دستگیری میکنین، سنچوی ما را تماشا میکنین، همه شما را ما دوست میداریم. هزار رحمتی کلان. تشکر زیاد آپا جان که سخنی ما را رد نکردین، در برنامه ما اشتراک کردین. و باز یک چیز دیگر را میگم دوستان عزیز که اگر خواهید که آپای منیژه همراه مادر عزیزش شخصیتی که شما ندیدین، مثلا میخواین که چه خیلی میشه رنگ خودش، استعداد کارش، مثلا پیشرویاش، اگر خواهید فکر عقیده خود را در کامنتر نویسید، ما حتما با همراه آپای منیژه بانو یک برنامه دیگه میکنیم که سر بین مادر فرزند، مقصد با چی سبب باشید، با در دل مادر با همه قدر آرزو ممکن همه قدر خیلی پرای تمام مردم در دنش داره یک چیز، یک غم، یک در یک خسندی داره. خیلی خداوند نگهبانتون دوستان عزیز. در برنامه آینده کسی را دعوت کردن نه فکر عقیده خود رو در کامنتر نویسین. خدا نگهبان.